بسم الله الرحمن الرحیم. بینندای عزیز سلام، امید نوم که جور باشین، صحتمند باشین، خوش باشین ده هر جایی که هستین. دوستای عزیز، امو رقم مینگرنین که ما یک ریسیپی پیتزا آماده کدم. خیلی آسان استه، خیلی زود تیار موشه، جور موشه. می‌خواستم قد شمو امی ره ریسیپی شی ره شیر کنم. یک ماشینی، کسایی که اوون شی خوب شی پیتزا پخته ننه یا چیز ننه، می‌تونه ازی بیگره. دیگه 1 کیلو آرد سلف رایزینگ فلور گرفتم، پیاز، دیگه مشروم، ازی پیتزا تاپینگ شی که بله پیتزا میندزنی، دیگه پیتزا سس شی کسته ما تیار کده گرفتم، مرچ گرفتم، دیگه زیتون گرفتم، اینجی ټماټر به قدر ضرورت. دیگه اینجی از 1 کیلو زیادتر چیکن گرفته بودم، چیکن تای فلیت کسته امو بی استخوان شی، باز موزارلا چیز، پنیر شی. اینجی یک قاشق روغن شیو کده برای چیکن شی. امو قد شونه که چیکن سرخ شونه، دیگه نمک شیونی، ایره خوب سرخ مونی ده روغن. کرش چیلی گرفتم قدر ضرورت، دیگه زرچوبه، نیم قاشق مرچ سیاه، نیم قاشق زرچوبه. اینا رو خوب قد ازی میکس مونی، خوب سرخ مونی که آو ازی خشک شنه. اینه دوستای عزیز، روغن ازی سرخ شده، چیکن سرخ شده. دیگه باز اینالی گیس ازی ره ما گل مونم، میلیم که یخ شنه. اینجی موری آرد شی ره تیار نی. دیگه 1 کیلو آرد ره، امو سلف رایزینگ فلور کسته، فقط ده بین شی ما نمک میندزنم دیگه به قدر ضرورت. باز دیگه ایره قنجغه آو کسته خمیر مونم، دیگه هیچ چیز هم ده کار ندره. اینه خمیر شی هم مینگرنین، نه زیاد سخته نه اوگیه، برابر. کم روغن ده بله سر شی می‌گیری که خمیر از مو چسبوک نیه دیگه. باز ای دیگه آدم ایمرجنسی والا می‌تونه که پیتزا تیار کنه، چون آرد شی خمیر شدو ده کار ندره، سلف رایزینگ فلور استه، آردی آماده کده. اینه آرد از مو کسته دیگه 10 دقیقه که ریست کنه یا 5 دقیقه فرق ندره، از بعد مو زوله نی. به هر اندازه شمو دوست داشتین یا خوش داشتین، امو قس ریزه یا کټه می‌تونین که زوله کنین دیگه. زوله ره رسم مونی دیگه که پیتزا ره جور کنی. اینجی سس شی ره می‌گیری، خوب به امی طرح ده بله ازی آور مونی. بعد از او امی چیز ره که گرفته دی، پنیر، امو ره بله شی میندزنی. بعد از او دیگه مثلا هر کس ده طریقه از خود خو گوشت ره، امی دیگه سبزی های شی ره بیندزنی. هر کس خوش داشت مرچ زیاد بیندزنه، دیگه هر کس کم خوش نداشت نندزنه. هر کس دیگه ده طریقه از خود خو جور کنه. چیکنا ره ما چیزا کدوم، هیشتوم. بعد از او مشروم ره میلی بله ازی میچنی. پیاز، هر کس که مثلا هر سبزیجات خوش داشت می‌تونه که بله شی دیگه سبزیجات هم اضافه کنه. جی ما مرچ هم بله شی اضافه کدوم. دیگه زیتون ره میچینی ده بله شی. باز دیگه اوی شی هر کس خوشی شی، خوش داشت بیندزنه، خوش نداشت نندزنه. باز کم پنیر دیگه هم بله شی اضافه نی. ازی کسته برای پیتزا میه، ازی ده بله شی میندزنی، منی شی مرچ دره، نمک دره، دیگه امزی اوریگانو، ازی چیزا دره. باز اینجی بلی پیتزا میکر میلی. دیگه ما پیتزا میکر ازی دروم، دیگه منی ازی پختنم. دیگه هر 5 دقیقه ای پیتزا ره پختنه، دیگه هر 5 دقیقه تا مو دیگه شی جور نی، ای پخته موشه ایشی. اینالی ما درو اینمیتر دیگه اوی شی جور شد میلی، تا ما ایش جور منی اوی شی پخته موشه دیگه. اینه دوستای عزیز، پیتزای از مو کسته آماده شده دیگه. امید نم که ازی ریسیپی، ازی پیتزا کسته خوش شم بایه. اگر خوش شم آمد، پلیز حتما لایک کنین، سبسکرایب کنین. دیگه روز شم خوش، خدا حافظ.